نی گپ شیں کہ واجہ نیابریگیں دورا ما ملکان سرا کشت کرپاس۔ ہاں۔ نیامت مئے چہ زمیناں درتکا۔ دان بیتگاں، کرپاس بیتگاں، مئے کرپاس ما کشت ڈگر کتگاں کرپاس۔ کرپاک ما چتگاں، کرپاس ما چتگاں، اے کوت بلائیں جمع بیتگ ملکان سرا، کوتاں کوت مچ کتا زمینداراں۔ شپا کہ ما یک جاگہ بیتگیں، زمین شپا نشتگیں، دیوان کتا لوگی توکا، آس روک کتا، کڈکان توکا نشتگیں، کرگین لوگان توکا۔ آس روک کتا، کرپا آورتا جوہان کتا۔ تو در کشت چہ سرفگا، یک شما سرفگا، یک شما پکی، کولک، پکی، پکی ما کشتگاں، سرفگ ما چو یلہ من گوکن واسطہ یک کتگاں۔ ای ما پکی کشتگاں۔ پکی کشتگاں، پکی پدا یک سامانے ما اڈ کت دستا، اوزے میں وتی سامان بیتا، یعنی بزاں مشین حساب بیتا، آ ما کت، ما گوشتے چیستوک۔ چیستو مردماں واڈواں دارکاراں بنائینتگاں، کتگاں چیستو، چیستو پدا، چیستو کا پیسائی کتا، گو کرپدا کہ گڈ کشتا، گو جدا کتا، کرپدا جدا کتا، پکی پدا جدا کتا۔ ای پدا ما داتگاں چہرہ، ہمے چک جنین وت تیار کتگاں۔ پدا داتگاں چہرہ بریسگا۔ چہرہ برستگ، برستگ، پکی دپا دیاں کتا، ہم برستگ، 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 برستگ۔ اشاں کتا لگوشک داگا تیار کتا۔ شما واسطہ لگوشک داگا تیار کتا۔ داگا کہ تیار بیتا، داگا نی لگوشک تیار بیتا، لگوش با برتا داتا پدا آیار گوشن جولاہ کارگاہ۔ جولاہ کے داتگاں کہ وجہ ای منی مقصد داگا ہم کہ اشاں لگوشکاں۔ اشاں چادری مست کیسی اڑکاں۔ شریں، شریں کیس مردم بنائینتا، پوشاک واسطہ، جیسے کوئٹہ کوئی کیس آں زیرا 3000، 4000 ہمیں کیس، انچی کیس، انچی تیار کتا۔ دگہ یک کوٹانی بدل میں شال۔ شال یک چمی پکیا و چمی پژمان تے شالے تیار کتا۔ آ شال بیتا، شال بیتا، آ یک آتی کمیس بدل بیتا، دانکہ دے کونڈاں گپتگی تلی پا بیتا بلے چدا چدا۔ ایشو وت تیار کتا؟ وت تیار کتا۔ یہ ہمیں تیار کتا ملک توکا شال، کیس، ٹپر۔ دی ٹپر این چیز بیتا، ایشی میش پژم پیچتگاں، بزانی میشان پژم پیچتگاں۔ ای مردماں ہمیں بلائیں پوشاک تک شو ٹپر، ٹپر کتا، ٹپر ہنچی پوشاک بیتا، ای تو آپ نشتا توکا۔ او ای سردی نشتا، شریں پوشاک بیتا۔ ٹپر تیار کتا۔ ٹپر آچ مقصد آچ میش پژما تیار، بزو مثلاً میش پژما تیار بیتا۔ او شال و ہم چہ پژما و ہم چہ پکیا، شال چہ پژما تیار بیتا۔ نی پکیا ما نپاد ہم تیار کتا، مزنی مزنی دستی دستی دوستی مکہ کتگنتے، بے دستی مقصد بے دستی۔ او مقصد اش کہ کپن ہم مردم تیار کتگن، چمی گدا چیز کارگاہ کہ برتگن مردم داتگن لگوش، کارگاہ والا کپن ہم گداں تیار کتا۔ او اسپیتیں گودنی جوڑ بیتا، تو مضبوط نہ بیتگاں، پکی بیتگاں، بلے شر شر گود تیار بیتا۔ صاف کار نہ بیتگاں، ڈولدار نہ بیتگاں، بلے شر بیتگاں۔ یہ مقصد چی کہ چمے یاد چہ کم ہو ساری تے۔ تقریباً تو یہ گدانی شان حساب چی کہ تقریباً تا 80 سال قریب آ بیتگاں آ دورا۔ یہ 70، 60، 70 سال یہ دورا ڈنی گد اتکا میں کرا بیتگاں، ساری آ ہما وڑا بیتگاں۔ مخلوق تیار کتگاں تو وتی پوشاک کتگاں۔ او درمے دستاوز بیتگاں بزاں۔ چیز توکا داں کہ چہرہ داں کہ کارگاہ۔ ای میں گوت تیار بیتا۔ او ٹپر ہنچو پژما تیار کت مخلوق گوت ٹپر پک کت، پژم پک کت، بچائیں تگاں چو شریں جاہی زمین سرا۔ گرمی آ پر رتکا، یہ داری ہنچی طریقے کتا، ہنچو ہنچو ہنچیں جیسا کمبل تیار باں، ہنچو ٹپر تیار کتا۔ ٹپر شریں پوشاکی بیتا، مہریں، ہورا شر بیتا، گوہرا شر بیتا، ای میش پژ بیتا۔ او پکی کرپاس مئے کفان، مئے گود، وردی مردی تیار بیتا۔ پر سک کم بیتا آ ٹیم با۔ ہر کس کرا نہ بیتا، مخلوق کمزور بیتا، سک بیوار بیتا، تقریباً 70، 80 سال، 100 سال ساری مخلوق چہ، یعنی کمزور بیتا، چہ پوشاک وجہ، چہ راشن وجہ۔ بلے ای دگہ 60 سال، 70 سال چہ ای دیم مخلوق خوشحال بیتا۔ ای دنیا کہ آتکا، یعنی گڑا ڈنی راشن اتکگاں، ڈنی پوشاک اتکگاں، ای بیتگاں۔